أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله أعوذ بالله أعوذ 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 بالله। أعوذ بالله देखिए, शुरू में हमजा है, उसके बाद आइन है। हमजा को आइन की तरह ना पढ़े, हमजा को साफ पढ़े और आइन को गले से अदा करे। अऊदु أ- अऊदु أعوذ अऊदु अ अ अऊदु। أعوذ शाबाश। अऊदु أعوذ अऊदु अऊदु أع- أعوذ أعوذ بالله من الشيطان الرجيم. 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 بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. देखिए, यहाँ आऊद दोबारा आ गया। आऊद बिल्लाहि में अगर आपने हमजा को साफ पढ़ा तो कुल आऊद में भी यहाँ पर भी ठीक हो जाएगा। तो यहाँ पर भी साफ पढ़े, जैसे कि शुरू में आऊद बिल्लाहि में शुरू में साफ पढ़ना है हमजा को। यहाँ पर भी कुल आऊद में भी हमजा को साफ पढ़ना है। कुल आऊद قل أعوذ أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ قل أعوذ برب أعوذ الناس. أعوذ أعوذ قل قل أعوذ أعوذ قل أعوذ أعوذ नहीं أعوذ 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 قل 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 أعوذ أعوذ हमजा को साफ पढ़े। قل قل أعوذ قل أعوذ قل أعوذ
قل أعوذ. قل أعوذ. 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 أعوذ नहीं. أعوذ. أعوذ. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ. قل أعوذ. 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 قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. ملك الناس. ملك الناس. ملك الناس. ملك الناس. إله الناس. إله الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ. قل أعوذ. قل أعوذ. قل أعوذ. قل أعوذ. شباش. قل أعوذ. قل أعوذ. شباش. قل أعوذ. قل أعوذ. أعوذ. قل أعوذ. قل أعوذ. قل أعوذ. शाबाश 5 बार तो पढ़े इसको ऐसे ही. قل أعوذ. قل أعوذ. أعوذ. قل أعوذ. قل أعوذ. قل أعوذ. قل قل أعوذ जी. قل أعوذ. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. ملك الناس. ملك الناس. إله الناس. إله الناس. إله الناس. إله الناس. अभी पढ़ के सुनाए अब आऊज़ बिल्लाह बिस्मिल्लाह पढ़ के सूरह नास सुनाए. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. قل ملك أعوذ. قل أعوذ. قل أعوذ. قل أعوذ برب الناس. قل ملك أعوذ قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. ملك قل أعوذ. قل قل أعوذ. قل أعوذ.
कुल आऊज़ु बिरब्बिन शाबाश। नास मलिकिन नास इलाहिन नास एक में तो फिर पढ़े। कुल आऊज़ु बिरब्बिन नास फिर गलती कर दी ना, फिर गलती कर दी। आऊदू पहले साफ पढ़ा था, अब दोबारा आइन पढ़ लिया। कुल आ कुल आऊज़ु कुल आ शाबाश। कुल आऊज़ु बिरब्बिन नास कुल मलिकिन आऊदू कुल आऊदू कुल आऊदू कुल आऊदू बिरब्बिन नास। कुल कुल आऊज़ु बिरब्बिन नास कुल मल आऊदू कुल आऊदू बिरब्बिन नास। कुल आऊज़ु बिरब्बिन नास मलिकिन नास इलाहिन नास ठीक है, में याद कर, बस बस बस, याद करके आना है आपने। जो गलती आपको बताई है ना, आऊदू, और इसी तरह से सूरह फातिहा में सिरातल्लज़ीना, यहाँ पा को मोटा पढ़ना है, बारीक नहीं पढ़ना। ठीक है साथ बेटा। ठीक है। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू।